سلام، عزیز و حؤرمتلی دوستلار، چوخ خوش گؤردوک. من بو گونلری کاسکو فروشگاهینا گلمیشم، یعنی کاسکو مغازاسینا گلمیشم. بو بیزیم ائوه بیر آز یاخین. ایستیردیم کی، بوراداکی فیاتلاری، جنسلرین، اولانلارین فیاتلارین تورکیه ایله بیر قیاسلاشدیراسینیز. شیمدی بورادا من دلارین، بو گونلری آیین، 7-جی آیین 31-یدیر. و من شیمدی کاسکودا فیاتلاری سیزه گؤستره‌جم. و دلار دا هابئله 13.98، یعنی 14 قوروش، لیره توتالیم. هر بیر کانادا دلاری 14 تورک لیره‌سی. شیمدی من بو کامئرانی چئویریوروم، اولا بیلسه او بیریسی، باشقا، اولمادی.